السلام عليكم ورحمة الله. مرحبا بكم. سامحوني على التأخير. ننطلق إن شاء الله. L'exercice numéro 1. Donc, comme vous voyez, c'est un exercice typique à la suite géométrique. باهي. معانا سي أحمد، سي عزيز، رانيا، سي الإنجليز. نخلي لكم شوية وقت تخموا بعد ننطلقوا. باهي سي سليم، تحب تشارك؟ يلا مرحبا بك. لحظة تو دخلت. سليم، باهي السؤال مرحبا الأول بك. سهل. وي. باهي U1 égale Mhm. 4 U0. Donc, je commence par, attends, donc l'exercice numéro 1. قلت لي U1, U1 égale 4 c'est U0 4, oui, sur le 0 sur plus 1. plus 2 déjà هذيك. سامحني. واضحة والكات التصويرة ولا لا؟ أي بالنسبة لكم صعبة واضحة ولا صغيرة برشا؟ لا صغيرة شوية. En tout cas, c'est plus 2. اللي هي ça donne 4 sur 3. 4, exactement. Le U2, U2 يلا كمل نعملو 4 سليم. U1 Mhm. sur U1 plus 2. Et cela nous donne، أنا وريتكم déjà طريقة بالكالكولاتريس نجم نطلعها directement. وإلا تحسبوا bien sûr 4 fois 4 tiers اللي هي 16 sur 3. Au 4 tiers plus 6 tiers, 10 sur 3. Donc 16 sur 3 ou 10 sur 3, ça fait 16 sur 10, اللي هي 8 sur 5 si vous voulez. ثبتوا صحيح ولا لا؟ Petit v. Oui. Donc, il a demandé في question ثانية de vérifier que UN n'est ni arithmétique ni géométrique. Donc, يلا شكون يحب يعاون؟ باهي نبداو بالاريتميتيك. نعملو U1 moins 0 U1 moins U0 اللي هي 4 sur 3. Donc directement انا قلت لكم سي با لا بين باش تقعد تعمل كالكول. مش تحسب U1 moins U3 c'est différent de شكون؟ différent de U2 moins U1. Moins U1. Oui, pour dire que c'est pas une suite arithmétique. فماشي une deuxième méthode. معناش ثنية اللي هي 2U1 différent de U1 de U0 plus U2. Exactement. ما تنساوش أنه si on a 3 termes consécutifs d'une suite arithmétique أو ils progressent on dit arithmétiquement راهو الأولاني terme الأول plus الثالث égal 2 fois الوسطاني إذا كان arithmétique. وإذا suite géométrique شعلنا سليم؟ عنا يا U1 sur 0 différent de U2 sur 1 وإلا أو U1 au carré différent de U0 fois U2. Exactement, exactement. Donc là, je peux dire que donc UN n'est pas. وصف الدفار نحسبها لك ما مش نكتبها لك طولة. لا اكتبها لي مثال طول. واضح. خاطر الحساب، خاطر ماناش نشوفوكم تعرفوا تحسبوا فرق من دونتر دو كوسيون ولا لا. L'essentiel انك عارف اش معناها une suite arithmétique. Donc et de même U1 sur U2 ولا U2 sur U1 c'est différent de U1 sur U0 pour dire que UN n'est pas géométrique. Ben, on passe à la question الثانية. On a une suite Vn qui s'exprime en fonction de Un. Vn égale à Un moins 2 sur Un. Il demande de montrer que cette suite est géométrique. On a une raison déjà باش يعاوننا هنا. Oui, qu'est-ce qu'on doit faire؟ ترى خلينا نشوفوا فماش شكون يحب. الولاد فماش شكون يحب يشارك معنا. سي هادي شاطر. هيا عاد ما تقعدوش في رايجية يا جماعة. خليوش كان سليم
يعبر اليوم. وي. أيوه بيان سور اللي عنده كاسك يشارك معانا، سينو فما لي ميساج زادا. صادق عندك كاسك صادق؟ ان توكا نجم تكتب لي راه في الميساج. مسيو تخدم بالبارلور. اها وي نسمع فيك، اليزي. نجاوب انا. وي باهي. يلا سيدي. باهي. شو مسيو انت والميثود نتاعك، انا نعمل نحسب في ام بلس 1 ساعه بعد وي نقسم. هي سي لا ميم شوز ان فيت كي مش تحسب في ان بلس 1 لواش تقسم؟ اذا مش لقيت نعمل في ان في. اذا حسبت في ان بلس 1 شوف الرابور نتاعك معناها في ان بلس 1 سي ايغال ا اون كونستانت فوا في ان. اسهل بياسر. دونك allez-y tu vas في m'aider. Vn plus ب 1 ام c'est بلس égal. 1 Oui, on va dire c'est un plus 1 موان moins 2 2 sur... sur بلس 1. Exactement. باهي. Donc, on doit remplacer un plus 1 par يو ان son expression. Allez, où est l'expression متاعو؟ 4 قلنا يو ان 4. Exactement. C'est 4 un sur sur un. 2 Bien sûr, n'oublions pas un dit moins 2 sur la même chose, 4 un sur un plus 2. Et qu'est-ce qu'on doit faire là? نعمل ميم دينوميناتور في الدو في الموان 2 هذيك. Exactement, je dois réduire au même dénominateur, exactement. تولي Donc, si je... Oui. نعملو تولي 4 يو ان موان Mhm. 2 يو ان. لا Mm, اي موان 2 يو ان موان 4 sur ان بلس 2. ouais, exactement. Donc, ça fait 4 un moins 2 un moins ou le plus 4, موان moins 4, bien sûr, sur يو un ان plus 2, sur euh, 4 ان le 4 tout يو sur 4 un sur ان. un plus 2. Donc, j'en ai une simplification par un plus 2, un plus 2. Et تقعد لنا 4 un moins 2 un, ça fait 2 يو 2 ان un موان 4 moins 4 sur 4 sur... يو ان 4 يو ان عندي un facteur commun كانت لاحظت في النيميراتور اللي هو 2 2 2. Donc ça donne 2 يو ان un 2 moins 2 sur... sur 2 fois 2 يو ان. ouais, si tu veux 4 un. Et on voit bien que اللي تحصلنا عليه هذايا هو l'expression de Vn. Finalement شو اللي عندنا؟ 1 Donc on sur a 2 Vn plus 1, c'est 1 demi Vn. Donc on dit là ainsi V ou Vn est une suite géométrique de raisons Q égale 1 demi 1 demi et deux premiers termes V0 قداش يساوي؟ يو 0 موان 2 sur يو 0 قداش يو 0؟ U0 déjà c'est قلنا 1 دونك موان 1 sur 1 exactement. Donc اللي هي moins موان 1 1. باهي ياسر. Donc là ماذا بيا ديما كي توصلوا بيان سور لهادي faut l'encadrer خاطر sûrement بعد باش نستحقوه. البرومي الكيو والريزون. البرومي تيرم والريزون كيو. باهي بعد إذنكم باش نرجع لكم bien sûr puisque j'ai oublié de dupliquer. Couper.
Donc, cloner la page. Encore une fois. هذه مشاكل الديريكت لايف. باهي نرجع للباج متاعنا اي كولي خدمتنا هذه اللي خدمناها. باهي on va passer à la question اللي بعدها. On vient de prouver que la suite elle est géométrique et de raison 1/2. Là, vous allez déterminer ou exprimer Vn et Un en fonction de n. فماشي شكون سي صادق باقي هاز يدو اما ابارامون ما عندوش كاسك صادق. حابش يتحل يا صادق؟ سي سليم الاخر. سليم الو يا عسلامة مسيو. مرحبا بك سليم. بي تيغال في ان دونك باش نخدمو بالتيرم دو تيرم جينيرال هو في ان تيغال في 0 فوا كو لا بيسونس ان. Exactement la question petit b. La ونعوضو suite tant qu'elle est géométrique, donc ça s'écrit comme V0 fois Q à la puissance n ou à l'axe, bien sûr, c'est la même chose. Le Q لقيناها 1/2 à la puissance n fois V0. Le V0 قلنا موان 1 لقيناه moins 1, oui, je vais l'écrire. Et bien sûr, ça donne moins 1 sur 2 à la puissance n, quel que soit très bien, pour tout n dans n. S'il te plaît, Salim, وكان جاء la suite elle est définie chez n étoile. Le terme général, comment ça s'écrit? Vn égale V1 fois Q à la puissance n. Exactement. V1 fois Q à la puissance n. n moins 1. n moins 1. تلوح عليك سي الانجليز. Oui, bien sûr, n moins 1. Puisque شوف Vn قلنا oui باش نخدموها سليم. يلا. انا ديما نحط في مخي هي اصلها في 0 فوا كيو بويسونس n moins 0. Exactement, puisque la forme générale est Vn égale Q à la puissance n moins P Vp. ما تنساوهاش. Donc, quel que soit le terme, البي يعوضوا كان صفر مش تولي Q à la puissance n moins 0 اللي هي Q à la puissance n فا V0. وإذا كان 1 مش تولي 1 2 كي نبدا من 2 Q à la puissance n moins 2 V2. On est d'accord ولا؟ Donc, بالنسبة لينا في الكام تاعنا عندنا une suite qui est définie sur n. Donc, باش نخلي لكم الفورمول هذه. B. Le UN, est-ce que je peux appliquer la même formule بالنسبة لل UN? لا. Bien sûr que non, puisque la suite n'est pas لا arithmétique لا géométrique. Ni arithmétique ni géométrique. Donc, qu'est-ce que je dois faire? ما عندنا احنا égalité نتاع في ان تيغال UN moins 2 sur UN اللي كنستعملها. Exactement. On a le Vn égale UN moins 2 sur UN. Qu'est-ce que je dois faire? تولينا UN VN fois UN est égal à UN moins 2. ولا نجمو بعد كنجيبو UN من الجهة الأخرى. Oui, donc UN قلت لي Vn. استعملت هنا le produit des moyens égale produit des extrêmes هكا ولا؟ أي. اللي هي ça nous donne finalement نجيبو قلنا tout ce qui est فيه ال UN في نفس الممبر d'égalité. Donc Vn UN moins UN égale moins 2. نخرجوا UN en facteur. نخرجوا ال UN en facteur. نتاع Vn moins 1. Très bien. C'est égal à moins 2. Et finalement, تعطينا UN est égal à moins 2 sur UN. C'est moins 2 sur Vn moins 1. Vn moins 1. Est-ce qu'il demande de déterminer UN en fonction de Vn? Non, en fonction de N, donc là, c'est nada. Exactement, il a demandé en fonction de N. Donc, il suffit de remplacer le Vn par la forme en fonction de N. Le عندي UN finalement, c'est moins 2 sur moins 1 sur 2 à la puissance N, moins 1, et je peux
encadré نخليها كيكه مسيو مش لازم ce نكملها. résultat. Bien sûr, n'oublions pas هذه برك. Quel que soit n dans n. تحب تكمل bien sûr تعمل simplification, tu peux le faire, mais لا عايش. il vaut mieux وين وصلت tu as exprimé en fonction de n, c'est largement suffisant. باهي سي الهادي يا هادي مرحبا بك يا هادي. هادي شاطر صادق الو احمد امس مرحبا. شكون معايا؟ عزيز هادي. مرحبا بك عزيز. الهادي هادي. اهلا بسي الهادي. وينك يا هادي؟ امس باش نخدم ليكزرسيس 3 من بعد الكاستيون l'exercice 2 الكاستيون 3 وي اس allez-y ان هادي. باهي نمشيو للكاستيون قلنا 3 لحظة s'il te plaît. Donc la question 3 عطانا la somme Sn elle y est c'est V0 plus V1 plus jusqu'à Vn. Qu'est-ce qu'il a demandé في question الأولانية؟ Vérifier que en fait من الأول ما طلبش مني de calculer Sn. Il a demandé de vérifier que 1 moins Vn égale à 2 sur Un. Donc qu'est-ce que je dois faire؟ أسهل ثنية شنو هي هادي؟ باش نعمل 1 موان في ان أيوا 1 moins Vn. Je remplace Vn par son expression. Ça donne 1 moins sur UN sur Un. Je réduis mon dénominateur. S'il vous plaît, إذا كان صاحبكم يبدا يتكلم واللي حل الميكرو يسكروا. أيوا سي بون. وي كمل هادي. UN moins UN plus 2 Exactement. Un moins un plus 2 sur Un. Et je peux simplifier par Un et ça donne finalement 2 sur Un. Et l'égalité هذه sur باش نستحقوا لها بعد. دونك ديما تخليها اش قال sous contrôle. 1 moins Vn égale à 2 sur Un. با برتوتين مسيو. Oui, pour tout n ما كتبناهاش en fonction de n. هو طلب مني vérifier. وقت اللي تكتب une expression en fonction de n, tu dois écrire quel que soit n dans n. B. با On a petit الصوم b. Calculer Sn. Exactement. La somme نتاعنا Sn هي قلنا من V0 حتى عدد في ان لل Vn. أيوة. Tu peux me rappeler la formule? n plus 0 plus 1 Mhm. entre parenthèses fois 1 moins q puissance n sur 1 moins q. باهي قلت لي n plus 1 علاش n plus 1؟ 1 n moins 0 plus 1 نعم. معناها لو نومبر دو تيرم انت حكيت عليه هاك ولا؟ اي باهي القاعده بالنسبه للسويت جيومتريك مش اريتميتيك، راك انت قاعد تحكي في الاريتميتيك. السويت جيومتريك باش نبداو؟ باش نبدا بال Oui, la somme d'une suite géométrique قلنا c'est le premier terme fois 1 moins la raison نتاعنا اللي هي سميناها à la puissance le nombre de termes sur 1 moins q. 1 moins q. هاك ولا؟ اي Allez-y, tu vas l'appliquer. يعني Mais Sn C'est le construit différent de 1, non? bien sûr, bien sûr. أيوة. V0 fois 1 moins 1 sur 2 moins fois 1 moins le Q لقيناها 1 demi tout à l'heure puissance 1 à la puissance. Le nombre de termes قداش؟ كيفاش نحسبوه النومبر دو تيرم هذه؟ قبيل حسبته انت déjà. n plus 1 C'est le dernier indice moins le premier indice et j'ajoute plus 1. n moins 0 plus 1. Exactement, c'est n plus 1. sur 1 moins 1 demi. 1 moins 1 demi. Très très bien. اللي هو ça donne le V0 لقيناه tout à l'heure moins 1 حسبه لنا سي سليم l'anglais. Voilà, c'est moins 1
V0 moins 1. Oui. Fois 1 moins 1 demi à la puissance n plus 1 sur 1 moins 1 demi, ça fait Sur 1 combien? demi. C'est 1 demi. اللي هي ال 1 demi هذه bien sûr نجم نطلعوا 2 الفوق تولي عندي c'est moins 2. حط 2 فوق. Oui. Fois 1 1 moins 1 sur 2 à la puissance n plus 1. هذه علاش خليت 2 à la puissance n plus 1 خاطر 1 à نخليها la هكاك puissance n بالضبط. plus 1 tu peux oui bien sûr تنجم تخليها هكاك مش مشكل. l'essentiel انك كتبتها en fonction de n. بعد اللي يحب bien sûr يعمل simplification ça donne moins 2 plus 1 sur 2 à la puissance n. Et bien sûr, n'oublions pas, quel que soit n dans n. Je vais reprendre le Sn. Donc on a dit la somme. Oui, كيفاش صار الاخر ذاك كيفاش تعديت من كي ضربت في الدو علاش الان تنحات je t'explique, je t'explique. On dit n moins 2 fois 1 moins 1 sur 2 à la puissance n plus 1. À quoi là? اي سمعتني? Oui. اي سمعتك. Donc si je développe, qu'est-ce que ça donne? C'est moins 2. Moins, je dois aller plus 2 sur 2 à la puissance n plus 1. Or 2 à la puissance n plus 1, mais il y a 2 à la puissance n fois 2. 2 à la puissance n هاي صحيح. Oui, donc j'ai simplifié par 2. قاعدة لي كان 2 à la puissance n في الدينوميناتور. واضح؟ Donc نجي لهنا Sn ناخذها c'est moins 2. C'est moins 2 plus 1 sur 2 à la puissance n, quel que soit bien sûr n dans n. هذه ما somme. سي هادي ما شاء الله عليك. نعم اللي بعده مسؤول. اي انا اس سكوند اللي ويطلب منا في اللي بعدها اس بريم ان اس بريم اللي هي est égal à 1 moins V0 plus 1 moins V0. C'est 2 sur U0 plus 2 sur U1 plus 2 sur Je U1. m'appelle Ahmed. الردوء مساوي est égal à 1 moins V0 plus 1 moins V1. ترى سنة خلينا نشوفوا سيدي أحمد يحب يشارك ندور. أحمد بن عزيز يلا أحمد بعد إذنك يا سيدي سليم يا أحمد. يا أحمد تجيبنيش أنا نحيا. باهي نرجعوا هادي ولا سليم؟ سليم كأنه يحكي هو موسى أحمد. بتولي في ان موانزا هكاك رسمتها. بيان سور احنا كل ليكسبرسيون اللي طلعناها قبيله قلنا 2 sur ان égale à 1 1 moins v1 très bien. تولي 1 donc moins هذه v0 1 moins v0 plus 1 moins u1 moins v1 v1 سامحني بلس هذاك الشيء 1 بلو moins un حطوا وحده وحده اللي هي ça donne ça quoi 1 plus 1 plus 1 قداش من مره 1 plus 1 c'est le nombre de termes fois اللي هو n plus 1 ها باش نحط fois plus moins oui moins si j'ouvre la parenthèse je me suis redonné v0 plus v1 plus jusqu'à vn اللي هي bien sûr exactement c'est sn. Donc finalement s prime n exactement n plus 1 moins sn حسبناها اللي هي moins je vais mettre une parenthèse plus et cela nous donne n plus 1 plus 2 moins 2 c'est plus 2 moins 1 sur 2 à la puissance n. Finalement n plus 3 ça donne n plus 3 moins 1 sur 2 à la puissance n. هذه هي l'expression اللي لقيناها mais كالعادة tant qu'elle est en fonction de n quel que soit n dans n. impeccable. باهي أمورنا في البارتي هذه إن شاء الله تكون واضحة واللي عنده سؤال يتفضل يا جماعة. هذا راهو بقية الإكزرسيس الآخر.
Et on passe l'exercice 2. Avant de passer l'exercice, نعملوا نفس الشيء باش ما نلقاوش رواحنا. Clonage. Je clone la page. C'est bon. نزيدو كلمة أخرى باش éliminer tout risque. Allez-y. بالله قالك صادق حلي الميكرو عنده سؤال. باهي سي صادق المشكلة اني حبيت نحلو. وي allez-y صادق. دونك عنده مشكلة يا اما في الميكرو ولا حابش تحل. الميكرو عنده ما يمشيش. مريومة يلا مريم on t'écoute. مريم الميكرو يمشي عندك؟ وي مريم فما بتي بروبليم بالنسبة لي كذا. الو وي مريم مساء نسمع فيك أنا. مرحبا بك. عايشك. ايوا l'exercice 2. هاي عطانا قرانا سوا بي سي ان triangle tel que عطانا les 3 dimensions تاع les arêtes et il demande de calculer cos A. ما باش نستعملوا باش نستعملوا الكشف. exactement. تفكرنيش في الكشيف يقول dans un triangle quelconque والا يلزمو rectangle صح؟ لا quelconque. Quelconque. Ben, dans un triangle quelconque, AB au carré, c'est égal à quoi? est égal à AT au carré AC au carré plus BC au carré hey, moins 2 hey, AC oui. fois BT. Oui, لحظة. AC fois BC fois cos hey. A. Exactement. Cos l'angle A. Tu es sûr que le cosinus اللي حشنا بيه A? Oui. لا. Ben, je reprends. شوف باش صار قدامك التريانجل. En fait, هذا A B C. أنا قلت لك A B au carré. C'est égal à quoi? C'est égal à قلت AC au carré plus BC au carré moins 2 AC BC, c'est juste. وشكون الكوس شكون؟ البي. Tu es sûr? استنى. قلنا l'angle opposé. Voilà, l'angle opposé de l'arête, bien sûr, c'est l'angle C. هو طالب منا en fait cosinus A, l'angle A اللي طالب. Donc qu'est-ce que je dois utiliser? هذه bien sûr الكشي. Donc en fait, on va utiliser حشنا بالكوس A, l'angle اللي l'arête اللي مقابله l'angle. C'est BC au carré. BC au carré est égal à AC. AB au carré plus AC au carré, oui, moins 2 AB, AB fois AC, oui. cos A. Cos de l'angle A. Très bien. Donc, il demande juste le cos A. الآخرين كل عنا comme donné. نجمو من الأول تعوضوا ولا نوجدوا directement le cos. Cos c'est égal à quoi? Cosinus A est égal à BC au carré. Oui, BC au carré. Moins AB au carré. Moins AC au carré. Très bien. Sur moins 2 AB fois AC. Fois AC. Impeccable. Sur moins 2. Bien sûr. Sur
le cosinus, oui, c'est moins 2. Tu as raison. B, ça nous donne. BC au carré, je t'ai atteint. 2 racines de 3, c'est 4 fois 3, ça fait 12. Moins l'AB au carré, Moins 9 fois 2, ça fait 18. 18. Moins Et le AC au carré, bien sûr, Ouais. je dois l'écrire. خاطر عندي produit remarquable باش يكون هنا. Sur sur moins 2. 3 fois 3 racine de 2. oui, 3 plus fois, telle parenthèse, 3 plus racine de 3. impeccable. Bien sûr, عندكم calculatrice تنجموا تحسبوها sinon تحبوا نحسبوها مع بعضنا بالكالكولاتريس. 12 moins 18 ça je le ça y est حسبتها سي سليم ما شاء الله عليك. اي C'est racine de 2 sur 2. Le cosinus A finalement لقيناه racine de 2 sur A. قالنا et déterminer A à partir du cosinus. Cela nous donne A égale à quoi? Égale à يقال بي سور 4 لا 3 بي سور 4 لا 3 بي سور 4 3 بي سور 4 فوالا انا حبيتك بالعكس الغلطه باهيه مزيانه. شوفوا يا جماعه هذا لو مون دومي سيركل بويسكو احنا سنا نخدموا سور لو دومي سيركل تريغونومتريك من الزيرو للبي فقط. قلنا لاكس هذا سي لاكس دي كوسينوس ولاكس هذا سي لاكس دي سينوس. احنا قلنا لو كوسينوس ايغال راسين دو 2 سور 2. ديجا في البي سور 2 باش يعطينا كوسينوس راسين في البي سور 4 باش يعطينا راسين دو 2 sur 2. فماشي فالور أخرى سنا لا فما كان بي سور 4. شكون اللي تعطينا دو فالور يا سليم؟ السينوس. exactement sinus هي اللي تعطينا دو فالور مي الكوسينوس اون سول فالور اللي هي سي مش البي سور 3 قلنا بي سور 4 ما نعرفش علاش كتبت بي سور 4 دونك سي لو بي سور 4. ما كي تلقاها كاري تعطيني زوز. Oui, bien sûr. شنو هو cosinus carré? Cosinus carré. Oui, bien sûr. Un angle, شوف مش un angle, ou un réel au carré. S'il te donne A avec A un réel positif, راهو x égale racine de A ou moins racine de A. فهي الكوسينوس ينجم يكون نيجاتيف، السينوس ينجمش يكون نيجاتيف في السنة. لا بويسكو نخدمو جوست في الدومي سيركل، دونك ما نجموش ناخذو السينوس نيجاتيف. بلا باش نسألك. وي لو تفضل. كي يجيني انجل مثلا واحنا مثلا ما تجينيش راسين 2 سور 2 ولا 1 دومي ولا حاجه فهمتني. كي باش نبينها لك نكتب لك 1 سور كوسينوس مثلا ما عرفتش انا 1 سور كوسينوس 3 ولا نعمل لك كوسينوس 3 وي فهمتك. معناها كي يعطينا كوسينوس ديزون كوسينوس الفا ايغال حاجه ما نعرفوهاش قداش، مثال انتيير. كي يطلب مني انتيير واضح انتيير بيان سور كاسكو جو دوا فير، نجي نقول له لا الفا ايغال تو كور من غير ما تمشي بالفونكسيون. هي فونكسيون ريسيبروك اللي تعطينا، خاطر ميم حتى باش نوريكم في الكالكولاتريس كي نمشي بيان سور باش نلوج على الفالور هذيك اكزاكتومون باش ناخذ شيفت. شو كي نمشي بالشيفت باش يعطينا كوسينوس موان 1 دونك كوس موان 1 هي اللي باش تعطينا الالفا اللي هو لو انتيير. اوني داكور. نجي لهنا نقول 1 sur 3 et bien sûr باش يعطينا لا فالور en radian ولا en degré tout dépend فين قاعد تستخدم. s'il vous plaît اللي قاعد يضحك يخلي الضحك مش قدام الميكرو s'il vous plaît. سليم مع مسير موافقنا ولا لا؟ لا بيان سور مش معاك. موافق. ايوا عندي تشويش ديما معروف من عند شكون من غير ما نفضحوه. باهي revenons à l'exercice. قال لنا en déduire la tangente. وسهلة مسير مريومة يلا. 1 plus 12 carré est égal à 1 sur
sinus carré. Oui, exactement. صاحبتكم مريم قالت je vais appliquer la formule اللي تقول 1 plus tangente carré alpha égale 1 sur cosinus carré Cos carré. alpha. Mais تنجمش تقول لي فين يا مريم هذا؟ عندنا شي كونديسيون على الالفا. حكينا على على التونجونت. الفا اللي هي الفا تاع شو اسمها بي سور 2 ما عندهاش الفا. Exactement. Donc alpha appartenant à l'intervalle 0 pi privé de شكون؟ بي سور 2. privé de pi sur 2 خاطر pi sur 2 الكوسينوس s'annule في pi sur 2 donc ولات عندنا كونديسيون فميك. باهي هذه الفورمول اللي باش نستعملوها تو. Donc je vais dire 1 plus tangente carré alpha c'est égal ou directement tangente carré alpha هي 1 sur cosinus carré alpha moins 1. باهي ولا؟ Et le cosinus déjà عندنا احنا قداش لقيناه؟ racine de 2 sur 2 هاك ولا؟ اللي هو مش اللي الفا واش باش يولي؟ alpha 2 oui carré tu as raison. Oui cos carré قداش باش تكون؟ sur 2 1 les 2 sur 4 اللي هي 1 demi. باهي اللي هي كي باش تطلع هنا باش تولي 2 moins 1 ça fait 1. باهي وصلنا finalement tangente carré A égale à 1. Cela signifie que tangente A égale à quoi? racine de A racine de 1 اللي هو قداش racine de A؟ le 1 ولا moins 1. Donc 1 ou la tangente A égale à moins 1. Est-ce que je n'ai les deux valeurs? لا. Oui. عندنا اللي الكوسينوس بوزيتيف معناها بسيغ باش تكون بوزيتيف خاطر السينوس سنة زاده بوزيتيف. Exactement. Plus de ça, عندي l'angle pi sur 4 نخدم في الانكار دو تور هذا كنتراو فيه البارتي هذه اللي فيه الكوس والسين زوز بوزيتيف دونك لا طونجونت سي لو رابور اونتر سين اي كوس ما تنجمش تكون نيجاتيف دونك هذه ا ريجوتي. نصير عندي ميثود اخرى. يلا خويا. ما وانا عندي كوسينوس ا هي رسم 2 sur 2 هاي نعمل هذيك او كاري ومن بعد نردها 1 موان سينوس كاري. باهي معناها مش طلع سينوس ابارتير دو كوس. هاي هذه اسمها ميثود ويني وذنك. ديمو باللي ما يعرفش لي زونغ لا يستعمل هذيك. كاميم سي جوست ما شاء الله عليك. باهي ياسر. Allez-y, on passe للكسيون اللي بعدها. قلنا كالكولي لير دو A B C. ترى نشوفوا شكون مريم يحب يشارك معنا. مسيو Oui. نستعملوا ان دومي فوا فوا بي فوا سينوس حاجه. سي سليم. فاش في الكالكول دايره؟ اي مش فكرني في لي دو فورمول. احنا عندنا دو فورمول نورمالمون في الكالكول في اللير دان تريانجل اللي هما تفكرني فيهم. عندنا A فوا B فوا C سور 4 باش نحط لك ساعه تريانجل قدامك باش توضح ليدي. A B C si on demande l'air اللي هي la surface du triangle ça donne A B un demi quoi un demi fois AB fois نقولوا احنا AC AC باهي fois fois sinus نتاع AB ou AC اي sinus نتاع A. Très bien. Fois sinus de l'angle compris entre les deux arêtes اللي هو sinus de l'angle A. Donc أو إذا كان باش ناخذ بالبي بي سي فوا بي A fois sinus شكون l'angle B. On est d'accord? Mais la deuxième formule اللي خديناها زاده في l'air هي AB fois AC fois BC sur 4R. Exactement, c'est le produit des trois arêtes AB, AC fois BC sur 4 fois R. Mais تنجمش تفكرنا شنو ال R? الغيون. Rayon de quoi? الغيون تاع cercle circonscrit لل. Exactement, c'est le rayon du cercle circonscrit au triangle ABC. R هو le rayon du cercle circonscrit. B.
احنا في الكام تاعنا il a demandé de calculer l'air de ABC. Est-ce que نجمو نستعملوا الثانية؟ نو ما عندناش سيركل. علاش؟ اكزاكتومون ما عندناش سيركل دونك باش نستعملوا سيرمون الأولانية. Allez-y. La deuxième question. باين نطلعوا سينوس ا S c'est égal. عاود شو قلت لي؟ قلت لكم لسه نطلعوا سينوس ا. اكزاكتومون هنا توا سليم شي شاكب علينا ريت شي طلعها من الطونجونت عاد. وي تنجم. نجم نطلعوها بالطونجونت اسهل اكزاكتومون. باهي اس سا ناخذ الفورمول باش تقول لنا سي ان دومي ا بي فوا ا سي اللي هما زوز عندنا ا بي و ا سي فوا سينوس دو لونجل ا وحنا طلعنا لونجل ا لقيناه ديجا من غير حتى طونجونت. لونجل ا قداش لقيناه؟ بي سور 4 ولا نعرفوا سينوس بي سور 4 قداش اكزاكتومون نعرفوها سي راسين دو 2 sur 2 دونك سي ان دمي donc le AB هي 3 racine de 2 l'AC 3 plus racine oui fois sinus je vais l'écrire بعد نعوضوها ça donne c'est un demi si je vais développer هكا 3 fois oui 3 fois 3 racine de 2 تعطينا ديفلوبي من بعد خاطر بالسينوس راسين بداش نحالك ولا si tu veux لا oui عندك لا تنحى احسن كلامك خير c'est 3 racine de 2 علاش خاطر fois parenthèse كامله و fois c'est un produit racine de 2 sur 2 هاي باش تنحى puisque racine de 2 fois racine de 2 c'est 2 je peux la simplifier avec 2 هذه ولا 2 هذه quand vous voulez باهي et bien sûr هنا باش يقعد لنا 3 plus racine de 3 et cela nous donne un demi 3 racine de 3 plus 9 si tu veux نبداو بال9 باش ما تقولش 9 plus 3 racine de 3 mais هذه c'est la surface je peux l'écrire هكا directement sur 2 S il vaut mieux نحطو هكا l'unité d'air tout dépend معناها كانوا triangle عطانا لي زارات بالسنتيمتر راهو زي سنتيمتر كاري كانوا بالمليمتر مليمتر باهي on passe deuxièmement à la partie 2 هذه مزيانة بارتي. يلا on va essayer de الصادق كأنه الصادق نشوفوه هنا جميل حل الاشكال اسمح لي مسو تو وليت نسمع فيك الصادق مرحبا بك قبيلي فما اشكال عندك في لا تعرف من قبيله شنو الميكرو اللي تلقاه معموله من الفوق كان ديزاكتيفي وحدها سبحان الله سبحان الله انا حليت I had سؤالك في الكيستيون في السؤال اللي قبل اللي ظهر لي عندك مشكله في او في الاكزرسيس لا عندي لا جوست شنو نسالك في الجبر على فاستك اللي مثلا كي شنبينا لي جيومتريك هاي على فاست نجم مثلا الكيو نعملها طول في ان بلس 1 سور في ان طول ولا نقعد نعمل كيما عملت انت بالرابور معناها تاع في ان بلس 1 سور في ان il vaut mieux ما تمشيش بالرابور خاطر الفي هي سي اون سويت اللي لي تيرم تاعها ما نعرفهمش شنو ما عندكش عليهم فكره تنجم تكون ديجا لان دي تيرم نول فهمت هو صحيح يعطينا اون سويت كونستانت مي كوميم باش نبعدوا على الريسك هذاك il vaut mieux نخدموا في ان بلس 1 نعملوا كالكول ونبينوا انه سي ايغال كيو فوا في ان باهي باهي فهمتك باهي مش بلي فاست هذيك نتاع مثلا يقول لك على الان ايتوال ما فهمتيش شنو نعاود كي لو تيرم جينيرال دون سويت حكينا فيه قلنا هو سي في 0 فوا كيو على بويسونس ان صحيح ولا او كيو على بويسونس ان فوا في 0 سي لا ميم شوز هذا وقتاش seulement si la suite نتاعي elle est définie في n on est d'accord ولا n اش معناها اول تيرم في n شنو زيرو le premier terme c'est 0 donc كي يولي يحكي لي في une suite qui est définie في n étoile son premier terme شو ولا il n'est plus v0 ولا v1 donc هنا نرد 1 ونطرح من هنا -1 باهي اوكي
به وضحت الفكرة؟ اي عايش. نخدم هذيك الدو. Oui, bien sûr, allez-y, هاي صدق. قال résoudre عندنا 0 بي. Et s'il vous plaît ça هنا للتلميذ الفائق هذه يسطر تحتها 100 سطر. résoudre dans 0 بي هام جدا خاطر نجم نعطيك ريزوليسيون dans un intervalle inclus في 0 بي. معناها نجم نقول لك من 0 للبي سور 2 ولا من البي سور 2 للبي. واضح؟ شنو يفرق معناها من بيان بعد سور في لي الخدمة؟ سوليسيون كي نعطي شنو اللي يفرق؟ كي نعطيك من 0 للبي كي نلقى اي فالور بالنسبه للسينوس سافا دوني دو سوليسيون. أي سينوس باهي كي تقسمها لي على الكوسينوس يعطينا سوليسيون واحده اكزاكتومون. كي نجي نقول لك ديزون résoudre dans pi sur 2 pi l'équation cosinus x égale racine de 2 sur 2. racine de 2 sur 2 ما نعرفوها هي pi sur 4. وي مش سينوس مسيو. انا قلت كوسينوس تو pour le moment. cosinus racine x égale racine de 2 sur 2 يعني x égale pi sur 4. vous allez dire s dans pi sur 2 pi شكون ينجم يقول لنا شنو؟ سي بي سي موان مسيو انسومبل نول هذا ولا شو اسمه. Exactement, c'est l'ensemble vide. On n'a pas de solution. Donc, ردوا بالكم. Tout dépend de l'intervalle. كي يعطيك من 0 للبي هكاك تولي مشتاق هو اللي موجود عندنا في الانترفال هذاك. بار كونتر إذا عطانا من البي سور 2 للبي البي سور 4 مش موجودة في الانترفال هذاك. Donc, faites attention. Tout dépend de l'intervalle اللي باش نعمل فيها ريزوليسيون. باهي نرجعوا. سي سادة قلت لنا 3 sinus carré x moins 5 cos x plus 6 égale à 0. On demande de résoudre l'équation هذه. اي بي عندنا السينوس كاري ذيك نجمو نردوها موا هكيكا ومن بعد ننشر. وعلاش يلزم نردوها 1 موان كوسينوس كاري؟ خاطر ديجا غاديك عندنا الكوس اكس فهمت، ومن بعد كي ننشروها نحطوا نلموا مع بعضهم لي كوس وبعد نخدموها كالسكوند ديجري. اكزاكتومون باش نردوها نفس الفاريابل. دونك اون فا يوتيليزي لا فورمول اللي تقول لنا كوس كاري je vais l'écrire là cos carré x plus sinus carré x est égal 1. Donc de là je peux dire que sinus carré il y a 1 moins cos carré et ça donne 3 1 moins cosinus carré x moins 5 cosinus x plus 6 égale à 0. Cela nous donne encore 3 moins 3 cos carré x moins 5 cos x plus 6 égale à 0. Et هذه finalement مش تعطينا s'il vous plaît 6 هذه بدلوها 5 يا جماعة. 5 خاطر ما تمشيش بولي. اي ما شاء الله عليك جربتها معناها. اي خاطر قاعد نقص. اي صحيح. وي بدلوا هذه 5 et ça donne là شوف عطاتنا finalement moins 3 cos carré x moins 5 cosinus x plus 8 c'est égal à 0. Donc par un changement de variable هنا on pose كوس اكس oui t مثال t هو cosinus. Donc l'équation devient مش نقولوا monsieur t appartient à l'intervalle. Non, c'est pas la peine de donner l'intervalle. احنا déjà نعرفوا الكوسينوس باش نخدموا باش نلوجوا في 0 بي. انت تحب تعمل ريزوليسيون بالانترفال اذا كان الكوسينوس هو انتر 0 بي معناها الكوسينوس انتر شنو موان 1 اي مي سي با لا بين احنا باش جوست نعاودوا بعد باش نرجعوا الكوسينوس. tu vas voir donc si je résous l'équation qu'est-ce que ça donne هذه الساعه باش تولي عندنا 3 تي كاري moins 5 et plus 8 delta déjà c'est pas la peine d'utiliser le delta خاطر عندي a plus b plus c égale à 0 هكا ولا؟ a ماهي moins 3
le B est moins 5 et C c'est 8. Donc A plus B plus C c'est égal à 0. Donc T directement c'est égal à quoi? 1 égal à 1 ولا 8 sur 3 ou T égale 8 sur 3 ou moins 8 sur moins 3. Oui, وليك moins 8 sur possible 3. Bien sûr أنا عندي صحيح. T هي شكوني؟ هي الكوسينوس كوسينوس. إكس. باش نرجع أي. الكوس هذاك علاش قلت لك سي با لا بين باش تطلع التي فين موجود باش نرجعوها كوسينوس. لو كوسينوس ينجم يكون 1 وي ينجمش يكون موان 8 سور 3 لا نو علاش؟ خاطر كومبري بين موان 1 اكزاكتومون دونك هذايا أي. نجي لهنا نقول امبوسيبل كار لو كوسينوس اكس اي انتر موان 1 اي 1 دونك ما ينجمش يكون اصغر من موان 1. دونك اكس égal 0 نرجعو كوس اكس égale à 1 ça signifie que x égale à quoi? 0 Exactement, le x égale à 0. Finalement, S dans 0 pi, c'est le seul singleton, c'est 0. C'est ma seule solution. B. مسيو قال لك مهدي امان خلينا نتكلم. Oui, bien sûr, باش نعطيه البوسيبيليتي. هاي مهدي. هاي الشيخ مهدي. مهدي. الو يا مسيو. مرحبا بك مهدي. الو يا مسيو. بلاش نسألك سؤال. شنو حالك؟ الحمد لله لاباس. يا مسيو انت من الاول من بكري قلت الغزود دون زيرو بي أي. ولا وكان مثلا Exactement. قلت لنا بي سور دو بي. يا اخي علاش ما نجموش Oui. اخي مش السيركل مش تمشي بي سور دو بي تمشي من الزون نيجاتيف نتاع الكوسينوس مش هكاك؟ Oui. Oui. علاش قلنا معناتها ما تدخلش معنا؟ علاش قلنا من بكري Je, انترفال؟ je... معناها انت تبعتني في الاكزامبل اللي قلته قبيلي وما فهمتوش هاك ولا نوعا ما. به نعاود فسر. انا قلت مثلا طلبت منك cosinus x égale pi sur 4. Une résolution plutôt cosinus x égale طلبت racine de 2 sur 2 مش pi sur 4. هذه باللوجيك مش تقول لي x pi sur 4 خاطر cos pi sur 4 c'est racine de 2 sur 2 صحيح ولا؟ هاي هذا tout dépend de... Attends, هذا tout dépend de l'intervalle اللي انا طلبته. كي نطلب منك la résolution يا اما entre 0 pi sur 2 ولا entre 0 pi تقول لي c'est pi sur 4. باهي اما كان نقول لك اعمل une résolution sur l'intervalle هذا البي sur 4 موجوده في الانترفال هذاك. كي نطلب منك بي مش الكوسينوس سي لابسيس راهو رد بالك الكوسينوس هو لابسيس بي sur 4 كي باش نهبط هذا باش يعطينا راسين دو 2 sur 2 اوني داكور ولا؟ لا الاخر 3 بي الاخر 3 بي sur 4 صحيح الاخرى ايوا 3 بي sur 4 3 بي sur 4 تعطيك موان راسين دو 2 sur 2 نيجاتيف. انا كي خاطر كتبها بي sur 4. وي دونك الليله عاود سيركل عاودها وحدك سيركل يا مهدي باش ما تضيعش عليك الحاجات هذوما. الله يبارك لك. شنو نعمل لك اللي بعدها؟ هسه انا نشوفوه سي مهدي نجمش يروح او يحبش نعرف ينجم يروح وما يحبش. لا بارتي مهدي نسمحوا له سليم يخدمها. اي بسرعه عمل ليه البارتي 3 نخليه يخدمها ولا تحب تخدمها انت؟ كيما يحب نخدمها انا ولا باهي. هاي سي مهدي قال لي sachant que cosinus x plus sinus x égale 1/2. Il demande de calculer le produit de cos par sin. أعطاني la somme وطلب مني البرودوي. يلا باهي كل ان اللي كتيجرا 1 دمي كل ان نجم نردوها كوس كاري كوس اكس كاري بلس سينوس اكس كاري. donc عاود لي qu'est-ce que tu vas faire.
cos x plus sinus x est égal à cos x sinus carré sur 2. هيك ما تجيش معلش. لا لا ما تجيش. ترى نسمعوا سارة من قبل هاي طالبة مسيو لحظة سارة حتى يوسف رابح بيحكي. سارة لحظة مش نعاود نحلك. أيوة وي سارة وين؟ أنا مرحبا في بك. الدوزيام بارتي. كيفاش؟ عندي سؤال في الدوزيام بارتي. في الدوزيام بارتي تفضل. لازم نعملوا changement de variable في l'équation. Non, c'est pas la peine. Tu peux passer directement. D'accord, merci. نجم directement. Oui, خاطر c'est une équation, le variable نتاعها هي cosinus, ça se voit. Donc نجم directement للي أما بالنسبة للديبيوتون الأحسن يعمل باش ما يغلطش. Merci. Pas de quoi. عندك شي فكرة على هال cos x plus sin x égale 1/2 كيفاش نعمل calcul du produit؟ لا سارة؟ لا. لا C'est bon. C'est bien. سليم أو رجع لك أو لا جايك سليم استنى لا قلت يوسف رابح حب يحكي. هذا اكزاكتومون باش نحلو تو. أنا مشيت باش نحلو يوسف سور عندك يا يوسف؟ تسمع فيا مسيو؟ تو نسمع فيك. وي يوسف. لا حبيت نعرف كيفاش نعملوها هذيك. وي عندي فكرة. حبيت سمعنا صوتك من يوسف. اي حبيت نسمعك. مرحبا بك ان توكا. مسيو تو سليم مسيو شو هذيك اوكاري مسيو هذيك ردو اوكاري زوز ردوم اوكاري وبعد نعملوا هذيك نتاع يوسف تو كلامك مزيان مي كيفاش ردوهم اوكاري؟ خذ الغماركابل. عرفت مسيو حتى انا عرفت. تاي بيشو باهي ما شاء الله. باش نكون متواضع سارة وباش نحكي. شو مسيو كوسينوس اكس بلس سينوس اكس الكل اوكاري تيغال 1/2 الكل اوكاري. Très bien. Donc j'élève au carré الكل l'expression الكل. Donc cos x avec l'anglais متواضع ياسر بصراحة. Ça donne 1/2 au carré. اوكاري. Et بعد ce qui nous donne كمل يوسف. كوسينوس اكس اوكاري plus sinus 2 fois sinus fois cosinus x. Oui, tu peux dire ça. 2 cos x sin x plus sinus x au carré. Très bien. Sin carré x, ça donne 1 sur 4. بعد عندك cos carré plus sin carré c'est égal à quoi? 1. C'est égal à 1. هذوما déjà 1. Donc نجي لهنا نحط 1 plus 2 cosinus x. Très bien, نظهر le produit اللي حاجنا به. C'est égal à 1 sur 4. Ce qui nous donne finalement 2 cos x sin x égale 1 quart moins 1. Je vais l'écrire. l'écran نتاعك ضل يوقف. ضل يوقف l'écran نتاعك. لا سافا أنا مشكلة مني Et ça nous donne 3 sur 4. Finalement, je peux dire que 2 plutôt hachib cos x sinus x c'est égal 3 sur 8. C'est ce qu'il demande, j'encadre ce résultat. Monsieur. أيوة. تحب نعطيهم كعبة ما صعبة. بعد نكملوا الاكزرسيس جيب لنا الصعب يلا. حضر لهم خلينا نشيخوا عليهم. ريت التواضع قلت لكم تاع الانجليز. اكثر من هكا تواضع ما فماش. باهي la quatrième partie. قالنا sans utiliser la calculatrice ولا une calculatrice calculer l'expression A. هذه نتاعنا عاد مسير.
ايوا هذا جوكم عاد تحبوه انتم. بالله كي الشايب هذه شاهد مانيش تحب فاهمها. تتكلم. خلينا نشوفوها. شاهد يا شاهد، عسلامة مرحبا بك. مسيو. مرحبا بك. تسمع فيا مسيو؟ بيان سور. باهي. نعمل هذه أنا. هسه عندك شي سؤال فاللي فات؟ الحقيقة ما عنديش برشا من اللي خلطت أنا حتى باهي تو ما عندي حتى. وي ان توكا بعد ارجع ثبت اذا لقيت حاجة قول لنا قبل باهي مسيو. الديفيجن. باهي on va commencer par calculer l'expression تاعنا هذه sur 16 قالنا plus cos carré pi sur 8 plus cos carré 3 pi sur 8 et finalement plus cos carré 5 pi sur 8 et sur 16. ايوه نجموا نوحدوا المقامات كما كما مش لازم. وي دونك وقتاش نوحدوا المقامات؟ اذا كان ما لقيتش لي زونغل 2 à 2 كومبليمونتير ولا سوبليمونتير هنا نورمالمون أيوة. ظاهرين. Quels sont les angles qui sont complémentaires ou supplémentaires? Cosinus 3 pi sur 16 ou cosinus 5 pi sur 16. Oui, déjà. شبيهم كمل. Complémentaire. في اللي قلته عاود لي الجملة مثالش. Cosinus 3 pi sur 16 ou cosinus 5 pi sur 16 complémentaire. باهي je vais l'écrire وقول لي كلامك صحيح ولا غلط. Cosinus 3 pi sur 16 et cosinus 5 pi sur 16 sont complémentaires. صحيح كلامك ولا غلط؟ les angles complémentaires. رد بالك عايش بنتي، رد بالك، مش الكوسينوس. Ce sont les angles qui sont complémentaires. Donc les angles cos خاطيهم complètement. 3 pi sur 16 ou 5 pi sur 16, ce sont deux angles complémentaires. Et deux angles complémentaires, la somme نتاعهم c'est égal à quoi? Pi sur 2. Exactement, pi sur 2. Donc l'angle الكبير قلنا il vaut mieux نبدلو الكبير. شو يولي هدايا؟ باش تولي sinus carré 3 pi sur 16. Exactement. هي مش تولي sinus carré ما نجم نردها c'est cos carré pi sur 2 moins l'autre. moins 3 pi sur 16. وهذه كيف l'angle هذا والangle هذا sont aussi complémentaires. Donc je peux remplacer cos 3 pi sur 8 باش بالcos carré pi sur 2 pi sur 2 moins 3 pi sur 8. لا عاد مش moins 3 pi sur 8 Ah, moins l'autre moins pi sur 8. اي فهمتك. et زوز لورنين bien sûr خليهم كيف ما هما cos carré 3 pi sur 16. Bon, le passage هذا مش nécessaire. Oui. Oui. C'est égal. Par quoi je vais remplacer Oui, je vais فيهم quand même. Cos pi sur 2 moins alpha, c'est égal à quoi? Sinus. شاهد. Sinus. شكون؟ De l'autre. شكون l'autre? Alpha. كان الانجليزي ما نجمش نشد روح. Oui, et sinus pi sur 2 moins alpha. تعطينا cosinus alpha. Cosinus alpha, très bien. De cosinus pi moins alpha. Moins cosinus alpha. Très bien. شد روح على شنو مسيو؟ سمعتك لوحدها الريبونس. سينوس لا بي صار ماكش انت. يطلعش سينوس الفا. يطلعش خوك يا شاهد بحذاك. يا شاهد مش بحذاك. مش بحذاك. هاي به مش يتبع فينا معناها. لا يتبع من بيت الاخر. هاي به ياسر خاطر مانيش ما شفتوش. استنى خلينا نثبت. هاي ما شفتوش مش مقيد مش كونكتي. لا موجود. بون وطالب الكلمة زادت. ايت الله كنا نقطع ريشو فيك. ايت الله عسلامة مسيو. مرحبا بك.
موافقها اختك ولا لا في اللي قالته؟ موافقة كيفاش قالك فك انيس يحب الكوسينوس يتكلم زاد مسيو. الكوسينوس والكوسينوس سون كومبليمونتير، موافقها فيها؟ شنو؟ لا هذيك انا صلحتها لك. طيب باهي ياسر. شكون يحب يتكلم؟ قلت لي انيس. وي انيس أي. نحلوا له زاد الميكرو. باهي يلا نواصلوا يا شاهد عندك. باهي. Donc Donc, on va Choline, dire cosinus carré 3pi sur 16 hey, cos carré plus, 3 sur 16 plus sinus carré 3pi sur 16. باهي. هي من الأحسن أنها تكون نظمها باش تبدا واضحة. دونك cos carré pi sur 8 بلس هذه مش تولي sinus carré pi sur 8 sinus carré Sinus carré 3 pi sur 3pi 16 sur 16. أي. sur 16 oui. Et de là هذه وهذه شو يعطيونا؟ يعطيونا و cos carré والآخرين يعطيونا oui. 1. Donc l'expression est égal à 1 2. c'est égal à 2. ما شاء الله عليكم. إن شاء الله مسيو غدوة عندي سؤال. أيوة في السيري اللي عطيتها لنا فما حاجة هكا ما فهمتهاش. نجاوبك عليها، أما جامري بيان بعد لنكملو. مازال عندنا وقت، ان توكا مازال الوقت عندنا نجاوبكم على سؤالاتكم الكل. باهي صح. هنا فماشي شكون عنده ما يسأل. سي أنيس مرحبا بك. اهلا بك مسيو. وينك أنيس؟ تبع فينا من قبيلي بيان سور. اي من قبيله. فماشي عندك شي مشكل؟ لا لا سوا. باهي ياسر. مسيو مثلا الكيستيون تاع الدوفوار باش يكونوا يشبهوا هكا. العلم لله، احنا تو نختموا ريفيزيون جينيرال. كيسيون دوفوار باش يشبهوا ما يشبهوش، غدوة تكتشف. باهي مسيو خاطر باهيين هذوما باهيين. هيا باهي معناها لقيت روحك فيهم. اي سوا كلهم تاع تطبيق قواعد. إذا كانك حاضر بإذن الله كلك سوا الدوفوار أمورك واضحة تكون إن شاء الله. ليكزيرسيس 3 تراه نخلي لكم شوية وقت تخموا فيه. باهي هكا سليم ريتوه كيفاش سكت هنا في ليكزيرسيس 3. يا وجهي صاري ناش عندك سي سليم. n défini sur n par. دونك هنا عطانا اون سويت جيومتريك، مي عطانا فيها ان سيستيم. لي تيرم دو لا سويت قال لي u0 فوا u2 au carré، ردوا بالكم، فوا u4 c'est 2,56. عندي سوليسيون. Et le u1 plus u3 c'est égal à 2. يلا سي انيس سي سليم. باهي هي طويلة شوية ما باش نقول لك. باهي يلا معاك. نعملوا u0. هاي لحظة برك حتى لقيتها مسيو. اللي هو سمعني. انا خلينا نشوف شكون اللي قال لي لقيتها. انيس اي خلنا نشوفوا سي سليم ساعش مش يحكي وبعد نرجع لك. ايوه u1 u1 u3. منين جبتها u1؟ ما سويت جيومتريك مسيو. هاي دونك u2 كاري هي u1 فا u3 ولا ايه فا u4 فا u4. باهي كلامك. u0 إيجال u0 إيجال يلا. لا سامحني u0 فوا نعمل u0 فوا u0 فوا u0. لا مسيو ما تبع الترم جينيرال، نجيبها بترم جينيرال. لا بالله سامحني لحظة مسيو. مسامحك الدنيا واخر. شوف اش قال لك صح الكيستيون الاولانيه ما تسرعوش. قال كالكولي شنو u2 u4. فوالا u2 et u4. non سامحوني u1 u3. انا هنا c'est u1 et u3.
بدلوها تولي U1 هكاك نجم واضحة تو. اي نقول لك عليها مسيو ولا يلا سي أنيس. باش نعوضوهم كلهم en fonction de U0 U0 fois U2 باش نعوضوها ب U0 fois Q à la puissance 2 و U4 باش نعوضوها ب U0 fois Q à la puissance 4. باهي قلت لي باش في الاخر نلقاو عندنا U0 و Q كهو. أطون هذا نورمال ماش عندي و U0 من بعد راه باش يقولك طالع لي ريزون يا انيس. اكزاكتومون. سمعتش قالت لك اي هو شو الكيسيون الاولانيه يطلب U1 و U3 ما طلبش منك ال باش U0 نجمو والريزون. كلهم نعوضوهم باش نجمو نخليو ال U1 و U3 معناها الكل نعوضوهم ونخليو ال U1 و U3 اللي حاجتنا بهم. كيسك سافدير الكل نعوضوه باش راح نعوضو نجربها باش نقول هكاك. نختمو بالثانية U1 plus 3. هاي U1 plus U3 c'est égal à 2. كيفاش باش نطلع؟ باهي لا عند رسول الله خبرك. سليم بالليل. سليم طلبت مسيو غاديك ما نجموش نخرج زيرو فاكتور ومن بعد صادق هذايا. وي صادق عاود قلت لي نجموش يخرجوا U0 فاكتور. اي ومن بعد نحطوهم هكا سيل تو بلاي. هو ما طلبش منك هذيك راهي مش طالع لك الU0 والQ اذا كان مش عوضهم كلهم فونكسيون دو U0 والQ. ما كان تلاحظش في كيستيون 2 طلبها الكيو يعني في الكيستيون الاولانيه طلب مني U1 و U3 فوالا ابارتير دو سيستيم اللي عندي باش نطلع U1 و U3. مسيو ردينا لقاتها قالت لك حلي ميكرو. ردينا خلطت ردينا. وي يلا ردينا. عسلامة مسيو. مرحبا بك يا ردينا. مسيو ال U1 وال U2 إيجال 2 علاش ال U1 وال U2 ما نعوضهمش بالترم جينيرال نتاعهم؟ اللي هو ال U0 فوا Q لو تيرم جينيرال هاك ولا؟ اي ال U2 هو شنو؟ U0 فوا Q على بيسونس 2 فوا Q على بيسونس 2 اي وبعد هو اللي كنا نحكيو فيها وديجا كتبتها قدامك هذه. بس أمينة لقاتها. أمينة نرجع أمينة الزواري من قبل تحب تتكلم. موجودة معنا يا أمينة. مرحبا بك يا أمينة. عسلامة مسيو. عندي فكرة. أيوة باهي U2 ما نجموش نردوها باش نقسموها باش نعملو U0 فوا U2 باش تولي U1 أو كاري وباهي باش نعملو U2 فوا U4 باش تولي U3 أو كاري. وعندنا يا سليم سمعت يا سليم غلط تحت صراحة. حلو en fait U0 فوا bien sûr هذا اللي عندنا احنا فوا U4 égale 256 très bien et tant que c'est une suite géométrique donc U0 fois U2 هي U1 وهذه ايش باش تعطينا U3 فوا مش au carré normalement au carré bien sûr كل واحدة فيهم au carré et le U1 وعندنا البرودوي دونك نجمو نعملو exactement donc شو اللي عندي ولا عندنا U1 au carré plus U3 au carré c'est 256 et le U1 plus U3 c'est 2 donc كيفاش باش نخرجوا تو منها سامحني مش بلوس فوا bien sûr أنا جو بو دير إكس كاري سامو برودوي هكا لقيناه فوق التمثل أيوة يظهر لي هكايا هذيك هي نسيتها انت ديجا برودوي ولا اكس على بيسونس 2 موا اس فوا هذه نجم نكتبوها كوم كاري الكل ايغال 256 et ma somme واللوطانية زاد نحطوها كاري c'est 2 oui
Donc cela signifie que تعطينا le produit U1 fois U3 يا جماعة ايش يساوي؟ شكون عنده calculatrice هو 6 C'est la racine carrée. 16 Normalement, monsieur. c'est 16 exactement. 13 16 non 16 16 ou ردوا بالكم يا اخي égal دير moins 16. بيا Comment? كذا حتى عملت Et جو la أمينة. somme. Et bien sûr حتى هي النقاط اللي يوحلوا فيها الناس الكل. لا والله ما حليها عجبتني وي allez y الأولانية bien sûr هذه باش تعطينا une somme. x carré plus somme ظهر لي fois x plus b لا موان ça. Donc باش نعملوا هي l'équation ايه oui si tu veux. تاع الفورم كانونيك هذه. Très bien. U1 au carré plus Moins x somme x plus plus b. X plus b c'est égal à 0. Allez-y, je vais commencer. في البارتي الأولانية باش نطبقها. Et qu'est-ce que ça donne? Si je remplace somme taille par 2, x carré moins 2x plus 16, c'est 0. Égal 0. Bien sûr, تنجموا تستعملوا calculatrice ولا vous calculez delta prime هنا. Déjà delta prime ça donne 1 moins AC. هاكا ولا؟ شو Oui. وقتاش الفاكتور نتاع الاكس كاري يتبدل؟ ايش الفاكتور نتاع الاكس كاري؟ ايش معناها الفاكتور؟ معناها هذيك لا في البرودوي ما واش يتبدل راه معناها في البرودوي سوم هذه ما يتبدل ما ناخذوه سي اكس كاري موان اس اكس بلس بي. واضح. باهي هنا كاسكو سا دون يا جماعه قلنا دلتا سي جو كالكول دلتا ولا دلتا بريم بي كاري اللي هي 4 بي كاري موان 4 elle négatif. Donc نشوف في الثانيه et ça donne x carré moins s on a moins 2x moins 16 égale à 0. Quelles sont mes solutions? X égale 1 plus racine de 17. لقيتوها براسين دي 17. Vous êtes sûr? Ben, je 1 plus racine de 17 ou 1 moins racine de 17. نحب ناخذ دي فالور اللي مزيانين ما يعطيوناش دي فالور خايبه. باهي جو في رومبلاسي هذه يا جماعه U2 لحظه نقول لكم قداش تعطينا باش تعطينا اون فالور اكزاكت. باهي عوضوها ب 10 au lieu de 2 خاطر نحبها تعطينا فالور مزيانه. On va le remplacer par 10. Donc la somme partout, je n'ai pas 10. باقي شيء مش Sûr? لحظة جاتني 5 بلس راسين دو 41. راه ثبت لي في هذه. هذيك 25 ديما امبوسيبل. جي 8 و هذه امبوسيبل. ميم حتى الاخرى ماشي هذه تطلع 8 و 2. 8 و 2 وي. دونك لا مش هذيك مش الاخرى يعني وي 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 x égale à 8 oui x égale 2 mais في الثانية حتى اللي على اليمين ماهيش امبوسيبل حسبتوها بكالكولاتريس جي 5 تعطينا اللي على اليمين 5 بلس راسين دو 41 والاخرى 5 moins racine de 41 ou x égale à 5 moins racine de 41. باهي اش به اللي مثال شاوش ردوهم باهين ليكزارسيس نزيدو حويجه توليو باهين لي زونتيي مش تولي ما نستحقوا لهم احنا من بعد ou les U ce sont des entiers je vais dire هذا c'est pas un entier donc باش نحيو الكا الثاني على رواحنا نخدمو باهي شو اللي عندي x égale à 8 و x égale à 2 اش معناها
شنو هي الفالور اللي باش ناخذوها ل 2 وشنو هي الفالور اللي باش ناخذوها ل 8 بيان سور. هنا U1 c'est égal 2 et U3 c'est égal à 8 ولا العكس bien sûr. U1 c'est égal à 8 et U3 c'est égal à 2. باهي ولا؟ Donc ce sont les deux cas. هو قال لي calculer les deux termes. قال لنا calculer alors la raison Q de cette suite. باش نبدلوا بالاو 0 والكيو اللي قلنا قبيله. انا بالضبط. qu'est-ce qu'on doit utiliser؟ شنو هي الفورمول اللي باش نستعملوها؟ تاع UN égale U0 fois Q الفورم جينيرال تاع le terme si tu veux le terme général اللي هو UN égale Q à la puissance P N moins P plutôt N moins P fois UP اي دونك ايش تحبوا نبداو بال3 ولا ال1؟ معناها نبداو بالكا الاولاني هذا ولا هذا؟ الاول. Oui, premier cas. Si U1 égale 2 et U3 égale à 8, ça nous donne U3 égale Q à la puissance 3 moins 1 pour U1. Vous êtes d'accord ou là? Je vais remplacer U3 par 8 et Q au carré. U1 lié à 2. Et finalement, voilà, on dit la raison, il y a 4. انت مسؤول علاش تحسبها الريزون وقت اللي انت باش تحسبها من بعد؟ احنا قاعدين نحسبوا فيه من بعد. سؤال قاعدين نحسبوا. وصلنا للكيستيون 2 رانا. معناها فما دو بوسيبيليتي في ال 1 و 3. وي هم شو نوريك انهم دو بوسيبيليتي باش يعطيوك نفس الشيء ان فيت. مي الكيو فينالمون لقينا كيو كاري سي ايغال 4. اش معناها كيو سي ايغال كوا؟ ايغال 2 ولا موان 2 ولا او موان 2. Ou Q égale à moins 2. Mais si je passe au l'axe, le deuxième cas, c'est la question 2. Deuxième cas, si U1 est 8 et U3 c'est 2. Je vais aller à Q3, U3 est qu'il a de Q au carré fois U1. Et le U3 c'est 2 égale Q carré fois 8. Cela nous donne que Q carré égale 1 quart. معناها Q ça donne quoi يا جماعة؟ 1 demi. كيف ما الأخرى مش تعطيك 2 كا. ou moins 1 demi. Ou Q égale moins 1 demi. Donc j'encadre les calculs ينجم يكونوا يعطيونا ما سويت اللي لوجوا فيها معناها أو le système اللي قالنا عليه. Exprimer UN en fonction de N finalement. Dans chaque cas, bien sûr, je dois l'exprimer. Qu'est-ce que je dois faire ça? Cas par cas. هو طلب مني exprimer UN en fonction de... صحيت. Donc normalement, le UN égale Q à la puissance N fois U0. صحيح ولا؟ Donc je تاخذ cas par cas. كيف ما قال صاحبكم من 4 حالات. إذا ال Q égale à 2 ايش باش يكون؟ UN égale 2 à la puissance N fois... لا fois U0. عندنا ال U0. لا تولي 2 puissance N moins 1 fois U1. C'est 2 à la puissance N. علاش مش نمشي ل U1 احنا نحبوا ال U0. سامحني. Le premier terme c'est U0. Mais عندي انا ال U1 في الحالة هكاك ولا؟ Le U1 اش اخترته يا؟ C'est 2. 2 كي باش نقسمو sur 2 اش باش يعطينا؟ 2 sur 2 ça fait 1. والله ما تعرف 2 sur 2 ما تعرفهاش قداش. C'est 2 à la puissance N fois 1 اللي هي 2 à la puissance N. مش عطينا نمشيو 4 فالور اخرين. اي باش نكتب لك هنا. C'est Q à la puissance N fois U0. تبعوا فيا bien sûr. Oui. Donc j'aurai 4 cas. في الكا الأولاني lorsque je vais choisir Q égale à 2. الكا الثاني lorsque Q égale moins 2. الثالث Q égale 1 demi.
والرابع Q égale moins 1 demi. باهي ولا؟ قلنا dans le cas où Q égale احنا عندنا ديجا ال U1 في الحالة هيك قداش؟ 2 الأولاني. باهي نقسمه على 2 باش نلقى الترم اللي قبله. Ça donne 1 et ça donne 2 à la puissance n. كي ناخذ ال Q تو égale moins 2. أنا عندي ديجا ال U1 2. Si je divise 2 par moins 2 يا جماعة اش يعطينا؟ moins 1. moins 1 donc je me suis allé moins 2 à la puissance n. moins 1 fois 2 à la puissance n. moins 2 à la puissance n. نجمش نحي الموان يا جماعة. نجم. non impossible. علاش؟ شكون يقول علاش؟ ما تضربهمش في بعضهم هذوك. خاطر الموان هذه كان تجيني ان بير مش نفس اكزاكتومون موان 1 البرا من البارونتيز وهذه على بويسونس ان طونك اللي على بويسونس ان ما نجمش نعرفها اسكو مش تنحى ولا لا بيان سور وقتاش تنحى اذا كان الان بير واحنا ما نعرفوش الان سي ان تيرم جينيرال قلنا سي لانديس نتاعنا باهي كي ناخذ تو الكيو ان دومي كيف مدير باش يكون لو تيرم جينيرال كي نعوض الكيو بالان دومي oui ça donne un demi à la puissance n كيف سمعتها مزيان un demi à la puissance n oui fois شنو U1 fois le U0 le U0 هو شنو ال U1 8 كي باش نقسم على ان دومي اش يعطينا 16 oui fois 16 اخي 8 تقسم على ان دومي oui bien sûr نضربه في المقلوب سامحني oui ومتغش علينا زاد السي صادق صادق لا سيدي صار سيدي وي واحد اسمه صادق باهي لا لو ديرنيي كا كي ناخذ الكيو moins un demi باش تعطينا moins un demi à la puissance n fois le U0 ça sera 8 sur moins un demi اللي هو شنو moins 16 moins 16 وهكا لقينا le terme général quel que soit n appartient à صح ما شاء الله عليك نحطوها جملة وتفصيلا هذه ما شاء الله عليك اسمع هذا الكل قراص أمينة تو ما شاء الله عليها وكمش هي وصلتنا رانا للصباح قعدنا ما لقيناهاش صحيح ولا يا سليم؟ كنا تبكرنا علينا كنا تبكرنا تصفيق على راك قلتها لنا وكاو لاش انت مسزن تعرفيش ماني حبيت نفش شوية كسليم عليه مسيت انا متواضع من قبيل خليفين يجاوب على شك لا ما شاء الله عليك ما شاء الله عليك كلكم ما شاء الله عليك ان شاء الله غدوة تنورونا تفضل باهي تو تلقى عندي بار اكزومبل 2 بويسونس ان وي لحظة 2 بويسونس ان قال 2048 وي اما ميثود نعرف بها الان ولا نقعد نجرب الكالكولاتريس الأولية كلي نقسموا على 2 اسمعوني هي فما بالكالكولاتريس فما طريقة اما طريقة نتاع باك بصراحة مش نتاع دوزيام اني انا جو بريفير انك تعمل ديكومبوزيسيون فاكتور بروميير par 2 ça donne 10 24 par 2 5 1 2 par 2 2 5 6 par 2 1 2 8 par 2 6 4 par 2 3 2 par 2 ça fait 16 2 8 سهلت عاد اللعبة تو 4 par 2 2 2 1 دونك وتلقى قداش عندك من دفع تكون متأكد انك تلقاها تو سليم يحسبهم وي en fait هذه هي الطريقة من الكالكولاتريس بصراحة أنا جو بريفير حاجة تتختم الآلان هي فونكسيون تتقرأ في الباك هي نحبذ أنه التلميذ يخدمها هكا تو بور المومون خاطر في الكا نتاع النيجاتيف زاد تلقى فما بتي بروبليم ان توكا سي با ديفيسيل يظهر لي الجو هذا واللي يحب يتستي سي دو خاطر هو طونك كتب لك 2 على بيسونس ان هذه مش تلقاها سورمون هي 2 على بيسونس حاجة فوالا شوف 2 على بيسونس 7 8 وشوف كان قربت للعدد هاكا زيد معناتها مش نكتبوها ديريكتومون من غير ما نكتبوا لك على الورقه لا سي با لا بين بيان سور حط ديريكتومون ريزولتا بس عندي سؤال
تفضل. كيفين نرسموا لا بيسكتريس اكستيريور؟ لا بيسكتريس اكستيريور دونك كيبدا عندي نتاع تريونغل ليزوسيل بلا يمشوا. دي حتى تريونغل عادي المهم ايزوسيل ما فهم بيسكت اوبجيك دونك كي نقولوا مش A كلمة. B C la bisectrice extérieure tu prolonges هالاريت AC هذه bien sûr بالارك هذا l'intersection كل البوان بالكومبا bien sûr هذه la الليزوسيل ما bisectrice فماش extérieure. L'isocèle مش ما فماش. Je peux pas appliquer le théorème هذاك de bisectrice خاطر تلقاهم باراليل خاطر تلقاهم باراليل ما فماش انترسكسيون. اما فما une bisectrice extérieure. مسيو وي بليت نجمش تفيسها تعاود تفكرنا بك القواعد تاع البويسونس 3. Oui bien sûr. A plus B à la puissance 3 هي A à la puissance 3 plus 3 A carré B plus 3 AB carré plus B au cube يتولي هذه موان اللي هذه وهذه برك يتبدلوا موان باهي. سينو يقول لنا A au cube plus B au cube هذه A plus B A carré moins AB plus B au carré كي تولي هذه موان تولي هذه موان وهذه بلس. كلير واضح. مسير وي يقول لك لحظة برك معك. وي توا عطانا اكزرسيس قالنا فيه نعرفش في ان اتيغال ا ان بلس الفا وقالنا لوج على الفا. وي في ان ايجال يو ان بلس الفا. انا خدمتها ما نحب نعرف اسكو معناها التفسير نتاعها يطلب شنو هي الالفا باش لوج على جيومتريك ولا اي. Oui. Tu peux me donner في l'exercice UN plus 1 هي شنو هي؟ اي UN plus 1 هي 1 demi UN plus 1. C'est 1 demi UN plus 1. Okay. Et pour montrer qu'une suite est géométrique, je dois passer le terme UVN plus 1. Il me dit finalement Q fois Vn. Voilà. Donc j'exprime Vn plus 1 en fonction de UN plus 1. Je dois aller dire UN plus 1 plus alpha. Et نعوض UN plus 1 بالexpression تاعها. Ça donne 1 demi UN plus 1 plus alpha. هذا نحب نوصل نلقاه constante fois Vn. باهي ولا؟ Donc qu'est-ce qu'on remarque? احنا déjà le Vn هي شنو هي UN plus alpha. Donc si je développe هذه الثانية ça donne QUN plus Q alpha. Et on va faire une identification ما بينات هذه وما بينات هذه. Par identification علاش par identification؟ تتفكرش في البولينوم كي حكينا على deux polynômes sont égaux وقتاش؟ تفكر ولا يا؟ لا الحق لا. نعملوا identification هكا تبدا واحدة الوطنية والوطنية. إذا les coefficients sont 2 à 2 égaux. باهي. يعني كي نقول لك AX ce polynôme là AX carré plus BX plus C il est égal à A'X carré plus B'X plus C prime ما يكون قد لما تكون الA تساوي A prime الB تساوي B prime والC تساوي C prime. On est d'accord ولا؟ يعني اللي قدام الإكس كاري قد اللي قدام الإكس يلزمهم يكونوا كيف ولي كونستانت بيان سور يلزمهم يكونوا كيف معايا؟ دونك شوف انا شو تحصلت هنا. تحصلت 1 demi fois UN plus une constante qui ne dépend pas de UN. تقدر تساوي Q fois UN plus une constante كيف qui ne dépend pas de UN. Donc نجي نقولوا par identification le 1 demi ما ينجم يكون كان هو الQ
باهي ولا؟ مم. Et Q fois alpha, c'est égal à 1 plus plus alpha. alpha. Déjà, je remplace Q par 1 demi. فاللي عندي Q égale à 1 demi. باش نعوضها هنا 1 demi alpha. نجيب حداها l'alpha اش تولي؟ C'est moins 1 demi alpha égale à 1. أنا finalement l'alpha égale à quoi? C'est moins 2. لقينا l'alpha متاعنا باش يعطيك السويت جيومتريك. اي تعرف بيان انا سور مسيو بعد خدمتها ايوا خدمت باللي هوني ما تقولش علينا كان باش يعطينا معناها كيما انت قلت كيو فوا يو ان بلس كيو فوا الفا احنا ما عندناش ان دومي فوا الفا يا اخي حطيت ان دومي ان فاكتور نتاع يو ان بلس الفا بعديك سكرت القوس بلس 1 بلس ان دومي فوا الفا. وي سي سا تنجم تخدم هكاك وي كيف راك خدمت في الايدنتيفيكاسيون. وي مسيو وي وي سارة وشكون؟ ولا تحكي سارة قبل؟ ما نعرف شوفوا روحك. برا يلا ابدا انت. رودينا هاي برا ردينا برا. يلا رودينا. تواضع. مسيو هي في وي ان الفا. في ان égale à un plus alpha. اي في ان بلس 1 est égal à un plus 1 plus alpha. عوضت ال un plus 1 1 demi un plus 1 plus alpha. واحنا نعرفوا ال un هي في ان moins alpha. يعني في ان plus 1 ولات 1 demi fois في ان moins alpha 1 plus alpha. attends معناها انت حبيت تقول لنا فما طريقة ثانية؟ باهي يعاود يلا من عليا بعد لهنا ايش عملت؟ un demi un plus 1 plus alpha وبعد qu'est-ce que tu as fait؟ خرجت un demi en facteur الكل؟ لا مسيو ال ان انا عوضتها في ان moins alpha خاطر احنا نعرفوا ال في ان est égal à un plus alpha. pourquoi pas oui tu peux faire ça زاد نجم معناها صاحبتكم جات قالت نعوض ان هذه بال في ان moins alpha. وي صحيح نجم تخدم هكاك. من بعديك تطلع لي V1 plus 1 est égal à 1 demi Vn moins 1 demi alpha plus 1 plus alpha. يعني ال V1 plus est égal à 1 demi Vn plus 1 demi alpha plus 1. ومن بعديك باش انا خديت ال 1 demi alpha plus 1 est égal à 0. بعديك طلعت لي moins 2. يلزمها علاش خليتها égal à 0؟ خاطر باش تكون كونستانت. خاطر احنا نلوجوا على Vn plus 1 égale à alpha fois Vn وانت تحصلت على alpha fois Vn. دونك بالضبط خدمت بالايدنتيفيكاسيون لو تيرم الاخر لازم يكون نول. اي فهمتك. يعني مسيو هكا نخدم لك صحيح هذه الطريقه هذيك ما فهمتهاش بالبدايه. صحيح سارة تفضل. مسيو كيقول لي montrer que cos alpha puissance 4 moins sin alpha puissance 4 égale 2 cos carré alpha moins 1 égale 2 cos carré alpha moins 1. معناها comment je peux démontrer cette égalité هذا ايش حبيت تقول؟ اي produit remarquable. الانجليز باش يبومبي عليك. هاي الانجليز. مسيو نجم نعوضوا الموانزان بالكوس كاري الفا بلس سينوس كاري الفا ونخدموا نورمالمون توصلنا. انا برودوي روماركابل نتاع اكس كاري مع اي كاري. وي باهي دونك سي كوس هذه مش تولي كوس كاري le tout carré moins sinus carré x le tout carré c'est égal a carré moins b carré يا سارة c'est égal cos carré x moins sinus carré x fois cos carré x plus sinus carré x. Et déjà هذا نعرفوه c'est égal 1. Oui. Ah c'est bon. D'accord. Donc تعوض السينوس moins cos carré. Donc cos carré x moins sinus هي 1 moins cos carré x. Et وصلنا الريزولتا. Donc ça donne cos carré x moins تولي 2 fois cos carré x moins 1. ولا نمشي نخرجوا من الثانية أسهل. من الثانية أسهل كيفاش؟ الموانزان نعوضوه بكوس كاري موان سينوس كاري ولا عندنا ان برودوي روماركابل ظاهر ديريكتومون. و دو فيه دو راهو برودوي روماركابل تحكي عليه. كوس كاري انت مش عوضها باش
لا moins 1 نعوضوها بكوسينوس كاري بلس سينوس كاري. Ah oui, ah oui, oui, tu peux faire ça, oui, oui. تنجم. Oui. باهي فما شكون عنده سؤال آخر قبل أن يلا اللي عنده سؤال شكون؟ آية الله. اي تفضل. شوف بالله فما حكايه تو ردتني ما عرفتش. قال لك أيوه. قال لك son calculatrice calculer l'expression هذه. قال لك cos carré de 7pi sur 12 Cos carré 7pi sur 12 يلا. plus que cos carré de 11pi sur 12 11pi sur 12 plus cos carré de 6pi sur 12 6pi sur 12. ايه Mhm. قال لك احسبها. باهي 6pi sur 12 ظاهرة déjà هي c'est pi sur 2 mais tu es sûr في ال 7pi sur 12 هذيك منها؟ اي مش في السيري نتاعك ديجا هذه. هي شنو هي الاكزيسي خاطر فما واحده فيهم نورمالمون فيها غلطه صلحناها مع الكلاس الاخر. l'exercice numéro 5 صح لازم نرجع نثبت ان توكا هات قبل نمشيو هنا عندنا شي دي زونغل كي سون سوبليمونتير ولا كومبليمونتير؟ لا هو كان تولي 5 sur 12 تنجم تولي 12 والسيت معناها 7 و 5 يعطيو 12. انا مش بدلت الكوس كاري 7 بي سور 12 بالكوس كاري 5 بي سور 12 خاطر هي اصلا او كاري دونك مش نحى الموا والاخرى وي tu peux faire ça. نبدلوا البي ونلقاوها دونك هذه عندنا ديجا هي وال 7 pi sur 12 هي و 5 pi sur 12 sont supplémentaires هاك ولا؟ Donc on a bien, je vais l'écrire, cos 7 pi sur 12 égale moins cos 5 pi sur 12. صحيح ولا؟ Puisque 7 pi sur 12, 5 pi sur 12 sont supplémentaires. Mais puisqu'elle est élevée au carré, مش تولي هي نفسها c'est cos carré 5 pi sur 12. Et quel est le supplémentaire pi sur 12 pi sur 12 cos carré pi sur cos carré pi sur 12 بنفس الطريقة. وذيك ردوها cos carré pi sur 2. Très bien. Donc هذوما ils sont tous les deux complémentaires كان تلاحظ شيء. نردوا واحدة منهم سينوس. Exactement. Soit les sinus carré pi sur 12 plus cos carré pi sur 12 اللي هي نسيت قداش cos pi sur 2 0 cos pi sur 2 c'est 0 donc finalement l'expression اللي باش تعطينا oui يلا مازلنا دريج وتوفى ديفيوجن شكون عنده سؤال اخر قبل نستغلوها؟ بلي مسيو ايوه الفورمول نتاع لير دو ا بي سي هذيك تابع للوا ديال كاشي ولا تيوريم ديال كاشي ولا اش معناها تابعه للوا ديال كاشي؟ معناتها كي نجيو باش نستعملوا هذيك نحطوا اون ابليك لو تيوريم ديال كاشي دون لو تريونغل. واه انت مش تلوج على اللير، احنا اللير طلعناها من الكاشيه. مساك نستعمل الكاشي لازم نقول له لازم انيس معايا ولا سامحني انيس اي الكاشي ما استعملناش فيه لير بكل ممكن احنا استعملنا اللوات سينوس باش وصلنا كالا بي سي سور 4 ار اللوات سينوس كي تساوي 2 ار وي ساره تفضل. ميرسي مسيو. مساك نستعمل الكاشي لازم نقول له اون ابليك لو تيوريم ديال الكاشي ولا نخدموا طول il vaut mieux. شوف وي كيقول لي تلقى عندي كوسينوس وكل كيقول لي ديتيرميني لونغل نحط اس دون الانترفال نتاعي ولا ما قالكش ريزودر هو ما تحط له اس لما يقول لك ريزودر اس هي سي لونسومبل دي سوليوشن لونسومبل دي سوليوشن دو ليكواسيون اي باهي يا ربي يوفقكم ان شاء الله ليلتكم زينه. السلام عليكم. تمام.